مشروع طبعا بنافي جرح مياه شرب من جنوب مدينة عمودة إلى الحسكة. أرمانج دست بيكي كتن مشكلة وقتي محطة علوك سكني. محطة علوك سكني ام براستي وقت تركي ليخست محطة سكني ام كتن فيدري قالك استنجيا يك جي انه تلو افي بامنين في ملتي بر حسكي يعني ملت بر بوجي بشتيفان زوحانا جهر دري هاتن فيدري يك جي مشاكلي وي ام فكرين چلو حل بكن يعني حسكي وهاور دوراوي افا شيرين ليتنا وبدود افا وي قلكي يعني زوزا افا وي افا دورا حسكي تني ناقهي بحري فبيتر ام تشون بقالي شمال ده لوي دري او يعني بيترنا بحر دقين بحري وناجح. دراسات شيبون دراسات جيولوجي سر تشيكرن هوالا قال لك يعني دراسات حوالي سالة كي دمكر جو غيني فيدري يعني طبعا برازي كرنا اهلي قنت و فيدنا قاندن اف قنت هاني. اي والله مشروع تي كاركرن مشروع وزع عندن چند كتله كتلة بيرة كتلة بيرة دان كذا متعهد كتلة خطا تجميعي يكجي اندامي ويم وكتلة انشائي محطي او جي دان انا متعود انا تيت كار دكن او جي يعني كار المشروع ده انا هي بير قالك انا خلاص بونه يعني نيفي بيرة خلاص بونه ونيفي مان ان شاء الله او يجي نيزيك خلاص بن يعني بمقي اف مشروع بداوي ببه ان شاء الله مشكله ما يحسك يعني ام نابين محل 100% تنه بس ان شاء الله 80 ل 90% حل ببه. يعني يكجي ايريش دولة تركيا يومي يومي اف ايريشانا دهلن تشتي يعني اف حلولي اي ام دبينن جبو فان مشاكلي ما يقائم تمي باش كيفن يعني نبس مشاكل مادي نبس مسألة مادي تاني إما تم كتلاكي هري مازن تاخد جيكي وتبين سببي لي خستنت يعني حبكي أم جبولو تشكي بهنا خفردكن جبولو مشاريعي ما باشت كمان أم يعني قال لك بهيفين إنه أب منظمات الفيدري ومنظمات إنساني جيش تدخل بكن يعني فان هيريشانا بسكنين جبو أم كاربن فان مشاكلي إيه آفي خاصة إيه مجالي مد إيه آفي أم كاربن چارة سر بكن. خدي لا أم بي آفن وأفا متنا مع أول أبي بيرد مرميلي ما هفون ما أفا الشور داد كرتي أو جواق متشقي بيرا ما هدمي وحتى مستيرا دمنين بزور. ام شخور داد قرن حرب برميلك ام 35,000 داد قرن اسبوعي ام 105,000 بيترافي داد قرن وقدي زحمت زحمت يعني إنسان بيا جرجي 20 سال 5 سال جرجي قال سري كان يخصن ام بيا مان اف زحمت هافيني وششتني وحوش وفراغن وقش ام بيا دمين ام درنا ام ستير دس مناك بجي حتى قم دبرين بزور يعني بيا وافا ستيراش قا زر وقا شور وقا تعال وقا افا ستيرا خوشك نايفا خوار قش زاروك بينا خوش كف زاروكي من بينا خوش كتن هم بينا بامديش بيسال بوان تشيدف يعني زحمت بخدي زحمت جقشي زحمت وقتها تنب زحمت.